ما كان ايش؟ ما كان من فراغ. انا وكيل ولد اخوي، قبل لا ادخل البرنامج فيه كانت معاملة لاخوي الله يرحمه قطاع العسكري، ما انجزتها قبل لا ادخل. انا وكيله، انا الوكيل وممنوع من الوكالات اني اوكل احد، بس بامكاني اراجع وكالات، وخفت ان المعاملة تضيع، وكان الهروب والله العظيم المقصد عشان الولد اليتيم. خصم عليك 500 علشان الدريش، وعلى كذا 500 علشان الهروب. انت عندك درعين، بسحب منك درع واحد ويبقى لك درع، وما في حصانه من البرايمرز. قفل الباب. اسمع يا ابو كاتب، اسمع، قل لا اله الا الله، لا تقول ولا كلمة. والله يرجع الدرع، والله انك ما تقول، والله يرجع الثاني والثالث والرابع، طلق ويرجع. والله ما تقول شيء يا ابو بكر، والله انت ما تقول، والله الدرع بيرجع، والله اللي يرجع ولا اكسر خشمه، والله اللي يرجع ولا اكسر خشمه، الدرع والله اللي يرجع ولا اكسر خشمه، جاي راجع، لكن علي الحرام لا يكسر خشمه بالبرايم.